تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 674. در این برنامه حسنعلی دفتری، کامران داروغه، منصور نریمان و جهانگیر ملک قطعاتی را در دستگاه سه‌گاه اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 674 تک‌نوازان.